گفٹ ٹکٹ، ٹرالی، پاݨی والا پستول، ٹرالی والا پستول، تیل لڳی، تیل 100 روپے۔ تیل لڳی، تیل 150 روپے، 150 روپے، 150 روپے۔ نمبر 1 والی چڑی، چاچا والا جہاز۔ آؤ فوجی، ݙے حال میلے دا، کیا حال چال ہے؟ شکر الحمدللہ یار، بڑا صحیح جا رہا ہے۔ صحیح جا رہا ہے؟ شکر الحمدللہ۔ اے کتنے دی لائی ہوئی ہے ہک؟ مختلف ریٹ ہے، سیل ہے، یہ نیچے والی 350 ہے، یہ الگ ریٹ ہے۔ ماشاءاللہ، تمہارا کوئی روزی کوئی سیل ہو رہی ہے؟ 2-3 دن ہو گئے، ابھی روزی چل رہی ہے، پہلے نہیں چل رہی تھی۔ ہاں، ابھی رش ہے، پہلے نہیں تھا۔ 2 دن ہو گئے، پہلے بہت پریشان، 20 دن گزارے ہیں، بڑی پریشانی ہے۔ چلو، سخی کرم کرے گا، مولا کرم کرے گا۔ ہاں ملر، کتھوں آئے ودو؟ سرائیکی چادراں، ٹوپیاں۔ کون دینو؟ جی؟ کافی، ماشاءاللہ۔ کیویں لڳدا پیا میلہ اتھاں؟ پہلی دفعہ آندے پئے ہو یا کم آندے ہوندے ہو؟ اچھا، اچھا۔ ہݨ آئے ہو؟ اچھا، ماشاءاللہ، سرائیکی سخاوت کوں اجاگر کیتی ودو۔ وعلیکم السلام۔ کیوں تکڑے؟ خیر ہے، الحمدللہ۔ ٹھیک ہو، خوش ہو؟ نیاز مند ہو، تابعدار۔ سرائیکی چادراں پائی ودو، کوئی سرائیکی شاعر تاں سݨا ݙیو۔ ٹھیک ہے۔ خیر ہے، الحمدللہ، ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک ہے۔ اللہ پاک دا کرم ہے۔ کیا پیغام ݙیوݨ چاہسو سنگت کوں؟ سنگت نیاز مند ہے، بھائی جان، تہاݙا یوٹیوب چینل ݙیہدے رہندے ہیں۔ ماشاءاللہ، محبتاں تہاݙیاں سئیں۔ بالکل، تابعدار، اللہ پاک خیر کرے۔ کجھ سݨا ݙیو، سرائیکی کلچر کوں، سرائیکی زبان کوں اجاگر کریندے ودو اتھاں۔ اللہ پاک خیر کرے۔ میݙا قاصد خیر دی خبر سݨا، میݙے دلبر ولݨ دا کیا آکھے۔ واہ واہ۔ میں کیویں حال سݨاواں کوں، درد ڈھلݨ دا کیا آکھے۔ اوندے کیویں رمز ݙسیندی ہئی، ڳل ڳئے ہیں ڳلݨ دا کیا آکھے۔ جاوید میݙا سجھ لہندا پئے، اوں شام ڈھلݨ دا کیا آکھے۔ حیاتی۔ کمال محبت۔